سرخ حلیدار تیته. ترتیب قرارگیری واژه‌ها در گیلکی از راست به چپ به صورت 4 3 2 1 و در فارسی به صورت 1 2 3 4 هستش. این یعنی برای ترجمه یک ترکیب 4 کلمه‌ای از گیلکی به فارسی باید از آخر به اول اومد. در این عبارت تیته به معنی شکوفه هستش که در گیلکی در آخر عبارت و در فارسی در اول عبارت اومده. به مثال بعدی توجه کنید.